میں ݙیکھو سرینہہ چھلیندی کھڑی ہاں۔ سرینہہ چھل کے اڄ میں کماند چھلݨ کائنی ڳئی، اڄ میں ونڄ کے آڳ اتوں بھن آئی ہاں، کھڑے کماند دی۔ آڳ اتوں بھن کے تے بس میں کھنی او کراں۔ اڄ میں کماند نہیں، میری بھی تھوڑی طبیعت خراب ہے میری، رات لیٹ ستی ہاں، سویرے اٹھی ہاں تو طبیعت خراب ہے، ول میں نہیں ویندی اڄ۔ بس تقریباً 9 وڄے میں سویر نال اٹھ کے، 9 وڄے میں گھاہ گھتے مال کوں۔ طبیعت تھوڑی میری خراب ہے۔ اے کماند کیتے کل میں کوندر کپیندی رہ ڳئی ہاں۔ کوندر کپݨ دی وجہ کولوں نا میݙے انہاں لتاں اچ اڄ ٻہوں درد ہے۔ ایں وجہ کولوں اڄ میں کماند کائنی چھل سڳی۔ اتوں ݙو گݙے آڳ دے میں بھنن۔ ݙو گݙے آڳ دے بھن کے تے میں ول چاں بس اوہے ٹکیساں ہݨ گھتیساں ݙنگراں کوں۔ منجھیاں انہاں تاں زیادہ کھاون نا، میں ہن جو ڳئیں، او تھوڑا جیہاں گھاہ کھائیاں۔ ہݨ چھل ڳئے۔ اچھا دوستو، تھوڑا جیہا میکوں گانا آندے، میں تہاکوں اڄ گانا سݨینی ہاں۔ ایہا جوڳیا میݙا کم کر ݙے، کوئی ایہہ جئیں شے اڄ دم کر ݙے، اُتاں ڈھولا آیا پیا وے نا۔ اُتاں ماہیا آیا پیا وے نا۔ جوڳیا میݙا کم کر ݙے، ایہہ جئیں شے اڄ دم کر ݙے، اُتاں ڈھولا آیا پیا وے نا، ماہیا آیا پیا وے نا۔ اے پتہ تہاکوں میں کیوں آہدی کھڑی ہاں؟ لڳے جو ڳئے نا، واپس آوݨ دا ناں نہیں پئے چیندے۔ ایں وجہ کولوں میں آہدی کھڑی ہاں، بس یاد ہی نہ آون۔ جیکوں ساݙی یاد نہیں، اساں اوکوں یاد کر کے کیا کرݨے؟ او وی یاد کرن دا، واپس آوݨ دا ول ہے۔ چلو بندہ یاد کریندا سوہݨا ہی لڳدے۔ او دور لڳے ڳئن پچھوں بھڄݨ والے۔ ہݨ کہیں دے پچھوں نہیں بھڄݨا۔ ہݨ لوک ساݙے پچھوں بھڄدی بس۔ ایہو کوئی سوچ کیتی تے ہݨ۔ بس۔ او تاں سمجھدن اوہے پہلے آلن شاید جیڑھے ساݙے پچھوں بھڄدے ہن۔ سݨ گھنو سݨ، کائنی سے او نسے رہے، ہݨ اساں چینج تھی ڳئے ہیں۔ ہاں بھائی یارا، کیا کروں؟ مجبوریاں، مجبوریاں۔ ہاں، چھلیندی پئی آں، چھلیندی ٹکیندی گھتنی آں۔ تھوڑا لیٹ کیا تھی ڳئے ڈنگر، بس او کلے ونوں سیدھا تڑے نا۔ اتنے ہائی سپیڈ لڳے کھڑن پھیر انہاں کوں۔ اڄ گھاہ لیٹ تھی ڳئے۔ تیرا موسم بھی پیارا لگا۔